الحمد لله رب العالمين والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين وصلى اللهم على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين وبعد معاشر الإخوة السلام عليكم ورحمة الله وبركاته ولا ليال إلهي سبحانه وتعالى محضر دان إسكاله إنه جمعيي قريغن قريه سكامدة إنه إسوغن مين إنه دقيسنو wanaag iyo khayr ilaahayna subhanahu wa ta'ala waxaan weydiisanayna inuu miisaanka xasanaadka noo saaro ee inta ka dib waa nadwadii inoo bilaabantay xalay ee ciwaankeedu ahaa al fiqhu fi din wa atharuhu fi tanmiyat al mujtama diinta oo si wanaagsan loo fahmo iyo raadka iyo saameynta ay ku leedahay kor u kaca bulshada ciwaankaas aanu dooranay sidii aynu xalay ba tilmaanay maxadul caali ba inoo soo abaabulay oo soo qaban qaabiyey xalay waxaanu qaadanay labadii mowduuc ee ugu horeeyay mowduucii ka warramayay manhajka ardayga daalibul cilmiga ah iyo aadaabta iyo akhlaaqiyaadka looga baahan yahay oo doktor xasan sheekh cali warsamee uu inoo faahfaahiyey iyo mowduucii labaad oo ahaa tusaalayaal ku saabsan sidii culimadu ay ugu sabri jireen dariiqa cilmiga wa sheekh maxamed ibraahim jaamac isagana aynu ka qaadanay insha allahu tacaala caawa habeenkii labaad waxaynu qaadan doonaa laba mowduuc oo muhiima mowduuca hore waxaa la yidhaahdaa alcamalu liddiin mas-uuliyatu ljamiic diinta oo laga shaqeeyo oo loo khidmeeyo waa mas-uuliyad la wada leeyahay oo dadka muslimiintiihi ay wada leeyihiin mowduuca waxaynu insha allahu tacaala ka qaadan doonaa sheekheena caanka ah ee inta badan minbarkan iyo masaajidkan inagala hadla waa sheekh maxamed cali biixi mowduuca hore isaga insha allahu tacaala aynu siin doonaa mowduuca labaad waxaa la yidhaahdaa ciwaankiisu uu yahay atacliimu sharci bayn alxaadiri waalmaadi aqoonta diinta ama aqoonta sharciga ah iyo siday ahaan jirtay iyo siday hadda tahay iyadana sheekha doktor ciise maxamuud cabdillaahi baa insha allahu tacaala inoo qaadaa dhigi doona xalay malaha way nagu yaro dheeraatay laakiin caawa insha allah intii waynu ka gaabin doonaa mi 30 daqiiqo ayaan insha allahu tacaala labada sheekh siin doonaa haddii alla yidhaahdo sheekh maxamed cali biixi baa ku horeyn doona isaga ayaan mikrofoonka ku wareejinayaa falay tafadal sheekhu mashkuuran macjuuran الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين سيدنا محمد وعلى آله وصحبه وسلم وهول قال لو هول قالو دين تتن عم بشقو لقى شقيو ومسؤولية إذ الأهان يوضر أهانبا كسارا qadiyadaas leedo alcamal liddiin diinta shuqul iyo shaqo in laga dhigto in hor ilaahay loo huro waqtiga iyo juhdiga iyadoo ilaahay ereygiisa iyo kelmadiisa sare loo qaadayo waa muhiimadda aan jecelnahay inaynu wax ka taataabanno si ay ummaddu ugu laabato oo ugu soo noqoto hoggaankii rashiidka ahaa ee hagaagsanaaye habboonaa ee diintan lagu hagaayey iyo dadka sidii addoomo looga dhigi lahaa inay rabbinnaas ay addoomo u noqdaan halka addoomuhu addoomaha kale ay gumaysteen amba waxyaabo kale ku qabsadeen mas-uuliyaddaas mas-uuliyad qof gaara saaran maaha qof mucayana mid hay-ad gooniya saaranna ma aha mu'asasad xataa dowlad gaara saaran maaha waa mas-uuliya kulli muslim qof kasta oo muslim ah mas-uuliyaddiisa weeye iyada oo hadba daaqadiisa iyo tabartiisu intay la-eg tahay imkaaniyaadkiisa iyo awooddiisu intay la-eg tahay ay ku salaysan tahay waxaa haboon qof kasta oo muslim ah inuu xisaabo naftiisa oo isweydiiyo bal hadda maxaad u hormarisay diinta taniyada bal anigu aan iskaga bilaabo iyo dhammaanteen aniga iyo idinka dhammaanteen bal maxaynu diintan u qabanno
waxaynu caawadaasi aynu odhan karnaa diinta tan shaqada iyo shuqulka aynu qabannay aynu u qadimnay ee berri ka maalin ilaahay subxaanahu wa tacaala aynu xaggiisa la hortegi doonaa muxuu yahay. Waxaa haboon qof kasta oo muslima inuu ka fikiro habka oo xaqa u gaarsiin lahaa khalqiga. Mas-uuliyad weeye waa inuu had iyo jeer ka walwalsan yahay oo walwal iyo walbahaar badani uu ka hayaa soo ifbaxa fisqiga iyo fujuurka, faaxishada iyo munkarka, waxyaabaha dunida hadheeyey ee dhammaantoodba ilaahay cadho gelinaya, ilaahayna subxaanahu wa tacaala uu ka cadhoonayo. Arrintaas waa inuu qofku aad iyo aad uga murugaa, waa inuu ka murugsan yahay oo ka muraaradilaacsan yahay yaraanta dadka diinta ilaahay u hiilinaya ee isgarab taagaya, u heellan, u kicitimaya, u kabtiyaya goor iyo ayaan hadh iyo habeen waqti walba u taagan yaraanteeda. Aad iyo aad bay u yartahay runtii. Aynu mawduuceenna iska gudagallo mas-uuliyaddaasi weyn oo ay tahay qofka muslimka waa inuu ka fekeraa, ma aha inuu qoyskiisa ka fekero amba saaxiibkiisa amba inta magaalada uu ku nool yahay, waa inay dhaafsan tahay. Waa inuu ku fekeraa qofka muslimkii sidii risaalada tani tawxiidiga a loo gaarsiin lahaa dunida guudkeeda wax ku nool oo dhan, waa inuu taa ka fekeraa. Siduu dadka diinta u soo gelin lahaa waa inuu ka fekeraa iyagoo kooxo kooxo ah, taasaa loo baahanyahay. Kuntum khayra ummatin ukhrijat linnaas ta'muruuna bilmacruufi wa tanhawna can ilmunkar wa tu'minuuna billah. Ilaahay baa wuxuu tilmaamayaa waxa aad ahaateen ummad tii u khayr badnayd ee dad loo soo saaro, maxaa ku mutaysateen amba aad ku mudateen? Samaha ayaad cid faraysaan, xumahana waad iska reebaysaan, iimaan ilaahay subxaanahu wa tacaalana waad la imanaysaan. Cumar ibn al-Khataab, al-Cumar, al-Faaruuq, al-Mulham ayaa hadalkiisa waxaa ka mid ahaa sida uu soo naqlinayo xaafidkii iyo imaamkii weynaa ibnu Kathiir. Waxa uu yidhi, man sarrahu an yakuuna min tilka al-umma falyuaddi shardallaahi fiiha. Ereygaasi hoosta ka xariiq, aada u dhuuxo u dheeho, dhegahana u raarici. Wuxuu leeyahay xaafidkaasi mufasirka weyn, qofkay farax gelinayso inuu ka mid noqdo ummadda tan lala leeyahay kuntum khayra ummatin ukhrijat linnaas, qofkay farax gelinayso oo ku rayraynaya inuu taa ka mid noqdo, ha eego ha guto marka hore shardiga Ilaahay u dhigay ka mid ahaanshaha ummaddaas muxuu yahay? Al-amru bilmacruuf wanahyu can ilmunkar waliimaanu billah. Ee iska eeg arrimaha, ma tahay mase ma tihid? Ma ka soo baxday shuruudda? Ma gudatay mise waad ka gaabisay mise waad ka taab gaaban tahay? Marka ugu horreysa waxaynu dhuganaynaa, iyadoo waqtigu kooban yahay, heerka amba booska iyo jagada ay joogto camalka diinta loo khidmeeyo ahmiyadda ay leedahay halkay joogtaa. Waajibaadka ugu horreeya ee qofka muslimka ah saaran weeye, waxyaabaha ugu muhiimsan ee qadarkooda iyo qiimaheedu ugu sarreeyo ayay ka mid tahay adeegga la adeegayo oo diinta tan iyada ah loo adeegayaa. Ma aha shuqul iyo shaqo kooban, ma aha oo keliya arrin aynu odhan karno qofku khayaar buu leeyahay oo doorrimaad buu leeyahay inuu aqbalo iyo inuusan aqbalin. Arrintu sidaa ma aha. Ma aha arrin aynu odhan karno waa arrin tabaruca ama waa arrin sunna ah amba waa arrin nafliya. Arrintu sidaas ma aha. Waxa ay tahay xaqiiqadu markaynu ku soo dhowaano adeeggan diinta loo shaqaynaya waa ruknun min arkaani diin. Diintan tiirarka ay leedahay ee ay ku qotonto ee waaweyn rukni ka mida weeye halkaasay taagan tahay. Waa arrin lagama maarmaan ah oo lagama maarmaanada diinta iyo lama huraanimada diinta ka mid ah. Waa aasaas iyo gundhig adag oo diinta tani ay ku qotonto weeye. Marka haddaba ay sidaa tahay, waxaan arki doonaa salafkii saalixa ahaa ee suubsuubanaa ee Ilaahay raallida ka noqday waxa ay ahaayeen kuwa runtii ay nudayga ka gashay oo ay meel walba ay kaga jirto dareenka diinta iyo khidmadeedii adeeggeeda iyo shaqadeeda. Sidaasay ahaayeen goor iyo ayaan taasay u taagnaayeen
لحظات كستا يا البرقس كستا وحي أهاين أسكر هيجن كجرا وإلهي الدين تي سفدين تيدا آذنها قارسين تيدا وتهاجن يدفاع عيدا سدا سيهاين مرول بين سدا الله النهاي بل مرول بواحد سبر برديكتا هذا سدا أهاين إنه مانتا هالكيبين نتشوقنا واحد وقت هاي أوامر الربانيقة ايوغو هرية اي سودقة وكون كان نبي الله محمد مركي لغو سودتشين اي سوبدقي قرآن كينا كريمكا وحوها أمريد ليس أمريو إن لدقو او دادك اللو دقو تبليق قدبين يا قارسين رسالة دتن دادك اللا قارسين ايو خلقك يا أيها المدذر قم فأنذر سيداسا نبي لغو سودتشي وآياديه وقوه الرئيه النبي قبكو سودكا هل كاساتك قرن نيسا أهمية دا إلاه دا هاي خدمة دا دينتا أديه قيدا ما هاي النبي محمد قرأ وأيو دا حد نبي محمد قرأ أهان لهايد نبي محمد انتي لهاي وقوت تلقى لي وانو لا إلهنا وولا كل مي هاد نوي تاقن تاي ولي واحد تاقن قرآن كيو هاد ليا يا أيها المدذر قم فأنذر قف كستو النبي محمد راعي أرمي أيا وحل لي هاي استاك او كع او تشيف كوما ايكا فردي ايا دعديد كوما ايكا كعبا للي او دينتا تن او كعو ديقبا للي وربك فكبر ربي قانا ويني عظم ربك الهي بادولكي داد مخلوقات كليو الشائية وحيابك لي ايا لويني والهي بالبال مري الهي ويني بالالي ووحي يقوه الرئي النبي محمد كسودقي عليه افضل الصلاة وازكى تسليم سأهان تاسي شيخ الإسلام أحمد بن عبد الحليم رحمة الله عليه وحوليه أمدا وحواجب كوا واجب وحكوا إن أي قدبيان أو قارسيان وحي إلهي سودجي والنبي محمد كسودجي أو أي كدقان سدو النبي محمد أدقي إن أي ددك أقدقان كاسا ليس أمري أرين تاسي كو عمل فلك الدين تا لغو عمل فليو أو دين تا لو أذيقي لو نهول قليو ودريق النبي محمد عليه الصلاة والسلام ومنهج كيسي ودريق ربه وقاضي صوبانه سيدوك لأنتي راعضي الرميسنا دريق ودوي قل هذه سبيلي أدعو إلى الله على بصيرة على بصيرة أنا ومن اتبعني إلهي با نبي محمد الله قمي وعلى ليه وحتي هذا دريق وكا كاس وأنتك أقوب باقيون وقويريو غوري أيان حق إلهي أن دتك أقول يا ريو أنا كسرجن يقين يا برهان يا حجعد كسرجن أنا جايو عدي الرعضي الروميسي جلال تفسير جلالين أو تفاسير تقول لفظك يا عبارة الجابنا مركوف ومن اتبعني أي ومن آمن بي أنا جاي عدي الرعضي الروميسي شغذوا ذي شغل كودو الدعوة الناس إلى الله وإلهي دعوة حق إلهي دتك الله قوي يروي واكي قفك كلي يا نجم إذا أو مسلم أه أو رنا يا أنجم ما يشقى كلام هي شقى ذاذو هدا النبي محمد راعي الرميسي شقى ذاذو وشقى النبي محمد أدعو إلى الله على بصيرة أنا ومن اتبعني سلاسي أي أرتشي فبرتي كجور عن قفك استوى النبي محمد راع الرمي شغل كيس يا شقى ذيسو وشغل كيا شقى النبي محمد عليه الصلاة والسلام تاسا قفك استلا قدبون او لوغا باهان ياهي ان او غوتو او تبتيسا او لا توسو او دين عيسى اسلامكا لوغا سو دحين قف ولوبا تبتادا لا توس سداسي او كله ايي تاهي ارينتاسي اهميهدا اي ليدahay اياداس ارنتي انغا فيلمبا waxa oranaya ibn al-qayyim al-imam al-hafid ibn al-qayyim rahmatullahi alayhi man noqon kareeso in rasuulka la raaco dhabahan إلا إن لوغو ييرو وخي رسولك عيد إلى حق إلهي يغو ييريه إن لوغو ييرو مويان دعوتي رسولك إن لودا مويان سي كلا أو رسولك لو راعي كريا ما أي جيرتو راعيدي سو وخي دعوتي إي شغلكي او وداي نبي محمد عليه الصلاة والسلام تاس با لو باهي وارنتي اي تاهين ان ااد ياد فهمنا وان ااد غو ييديد دعوه حق الهي اديكو بصيره كسغن سيدي رسولك جدكي رسولك جدكاغا دريقي رسولك مريبا دريقاغا تاسا لو باهي قفكيس ان عيدنا اوغييرين دعوه يا دينتا حق اله ان عيدنا اوغييرين
وحورنا يا ابن القيم فليس على سبيله شدكي رسولك كم تاجنا هلن كيها بونا ما هيو طريقي قمنا اتوسنا كم تاجنا وإن أين كبي عبد مركا استجا ورجي إلى هاي أفرى علمك يفقه يفهم كدينات أي سيدا يدا أين ورنا ابن كثير وحورنا يا مركو رسول كله طريقي وكا طريقي سي يمسلكي سي يسندي سي وامحي هي الدعوة إلى شهادة أن لا إله إلا الله وحده لا شريك له وإن الله قوي يا رب قرد إلهها معبود كحقا كل عبادة متيستي حق يسال الله قوي يا رب عدك له وحب الله قسين أن إله عدك له لقدب ودن أن لقرب ودن أن وحب الله قسين طاعة يا عبادة لقسين وإن وقفك تاكو يا رب إساقو بصيرة كسوغن إساقو يقين كسوغن إساقو برهان كسوغن واشقدي النبي نبي محمد يعدي الراعي سداسي أهاين تاسي دتك أقوي ريان أنتي الراعينا تاسي دتك ينا أقوي ريان حين لا جدبون وحين لا جدبون مرك حقيقة إن حياته ذي نكدق إنه حياة الرعسن حياته ذي رسولك محمد عليه الصلاة والسلام وأرن مهمة وبيوي هدي وقفك نلاش يستقاب كوما رينا يسدو إنه لي أي خلاف سنتهاي قابك النبي محمد ولا سورة قلما إنه لا يحقنا النبي محمد بنتي عليه هذانا أي خلاف سنتها يضرب مر تصي سنتها سيدي النبي محمد بينه سكلا ونوليه سبق بنايا وتناقض يسبرامبرين أن لا أقبل كرين أو دين تو أيضا أقبلين وي تاسوا غضب غضب كلا بعد وأين إنه يسكت عن ذلك النبي عليه الصلاة والسلام أو دعوة يذو إنه وجود بينه إنه بشرية أوردن مدة كلا واحد هاي وإن أي أمدة تاني أي استاجته أيضا لفهانتين قبي أهانتين ذلك الرسول كيسو تاجته أو كاد دعوة سدو الرسول كيسو تاجي سدى الصحابة دو يسو تاجين ما لنت يجوه الرئيس أبو الرسول كيسو تاجي صحابة دون أي كرة عظي مركب الله بعين هاي كوي مركب الرسول كله هاي بلغوا عني ولو آية عليه أفضل الصلاة وأزكى تسليم ما لنت أوسجوتين أي أمدة مالنتي وخد بدي سقوتين تجدني مالنتي حجكي حجة الوداع هذا الكي أقولها وحكم ذا إجا جارسيا أمد وحجة جارسيا ولو آيات بها آت أفيرس سيد أسيب رسول كين الله عليه الصلاة والسلام ما هي علماء ذي راذن حديث كاس وأذكرنا إنسان دينه هي حديث بخاري إمام البخاري في صحيحه وحي علماء ذي راذن مركو رسول كسيد الله ياي معنوه وحوي أن هرواني ولو آية أي يعني آية واحدة متكلياتها إن يدك قوة الدك دجان عد والبوم ما قشي آيات ما قشي إن أيودك دكتو جارسينتا أي الله بعهي سمرك آياته أردني أيو جاران عدي أي هيدني جاران ورنت رنتي الله بعهي أو أي تهينين آدي هذا فهم تبليغ السنة إن لا جد بيه ولا جارسيو أي الله بعهي أمد إن لا جارسيو ويكفّد لبدن تاعي إن لا جارسيو جمون نذا أي الله بابك دومها عذوق معايا لي جارسين تسن نذا لا جارسين أيهاي وح أنصم أيه إن يربع سميس لكن تنكله وح سورة ذين ضد بدني إنك استيتانا ما أنت أي جبين با معايا لي سننك عدة أقوم يسوى عدة ورثة الأنبياء وعدة فهم سن أي سن ذي فهم سن قراوستان أيوم بعد قد بين كريس هذا بدين تتن كعمل فلك إذا يشقين تدو وح إلهي لو قد وادو وحيابها قوة وين أي كمتا إله بالله ومن أحسن قولا ممن دعا إلى الله وعمل صالحا وقال إنني من المسلمين إله وين وحليه سبحانه وتعالى يا كأراها بون يا كأراها ونكسن مد حق إلهي دتك أقول ييريا إسلامرك أنا عمل فلي عمل صوبان أو ناكسن أو خالصا إسلامرك أنا دينتا أن كفانا إني كفانا يا أو كدا أذنا يا أو الله أنا أقول مسلمين تأيان كمدا خلق أيمان تمرئسو جنة وذادة أو شعائر إسلامك دتك قاركي أي خفيفين أيان أم بأي فضيدين أيان ما جرى عد حق الله لو جت عليه قفك مسلم كأ قفك عدد كدين توجي يريه وامد الله يوجي عليه
إلهي باجعل حسن البصري وحكوت المام آيات دامرك وأغريه وحوليه كعين كاسة أدتك الدين توجي يا هذا حبيب الله هذا ولي الله هذا صفوة الله هذا خيرة الله هذا أحب أهل الأرض إلى الله ستحس أورنيا متكاسي كي إلهي جعلاوي وليجي إلهي وي ولي هدين لدونيو ولي بالقوه خفيفه ولي إلهي كاوي كاوي إلهي كو دورتي أو صافقة إلهي وبرحلة كواوي أخيارت إلهي كواوي وحاوي ابن أبي مسعود الأنصاري حديثك إمام مسلم وحوها رسولك حليه من دل على خير فله مثل أجر فاعله بلاغة قفك خير عتوسية وحليه هاي عدة فشيء عملك وحاوتوسية وناقة يا خيرك أجر كيسي أو كلا أيولي إذا كنا أحبالك أردمين أيو الرسانية عد والب وحتوسي خيرا وخير كده بدي عمل فشيء أدي أد ولا لي البلد أرنت أيضا إنه فهم أرن رنتي مهمة ذي ذا اللوي عذر دار مية لنا يقف كمسلم كأه يا أودي كرأي إنه دين تي سأخذ مايو وهذا أنا كجدا علينا يا أو كدي بدعية أم بدين تي وحقبت كذي كذا ضاهية عذر دار وهاي استمجرت الإمام الغزالي حجة الإسلام وح كم إذا هذا الذي سيحيري وحواجبة مسجد كستة يمال كستة يبلد كستة إن أوجوا فقيه ذات كبرية دين تبرية ذات كبرية دين تود برية قرية كستة يمال كستة واجبة كتاعي إن أوجوا فقيه صوصارية ذات صوصارية دين تبرية هذا الله باهي عاد ما لنا سمعت إنك تقولوا يمكن طابي هذا بادية إلا أي هذا وحلا شيء يا بادية نقار كم إذا إن قفكم مركو دنتو عيد كنتو كتمرك الله وعيو وذيك جبوبي أولي بقى معسرة يعني إن لانقرا أور لقو قاضو أول جيو ماشي قفكم دنتو كنتو كذو قبل هدي للربائن ليسوا مهريانا أضيع عسى أور الله صاروا بدل كين الله سوى شيء هذا ملين أضيع كين ملين ما هذا ينقول يا إبا مرة هري أي قصة داس مرة هري تذكر سيا يسوع يا تذكر سيا أودادا ما ب لما بقار سيم با تعودي الدين تي با حبس جوري بين كسر رجني كده رذي مقالوين كواوين عد عد أي داف لا هذا طب يدا يرير مقالوين كعمرنا واوين أي بيلح الدينات يضيع الدينات وأفكارك تشوجا. هدي أي إنه أنت أيضا أكسي جدبنا، وحنو شعلة هاي إنه تابنا. تاني انتهى بعد دعوة الدين تي هذا يعني شقذا الله وضيع. وظيفة العمري، عمري جاجا أنت أدنى شاهي أردن أي شقذا ستاج أنت. وظيفة العمري، دعوة الدين تاني أي شقذا هذا وعمري جاجا أردن وي. وقت جار ملّه، وقت حدّدًا ملّه، زمن إيه مكان جار ملّه، وظيفة العمر وي، نوح صوغ هذا تساليسة، نوح عليه السلام وعلى نبينا، محولها مركو سفينة برنامج كي دعوات قوم كي سأورد جاي، أي نوح شيء ربي، ربي إني دعوت قومي ليلة ونهارا، وحش شيء جاي، دعوات دي سينا هي الهريه بين. هذي يا حبيبي، أوفيرسو، أنت أقول ميا، واسيو وضي، فلم يزدهم دعاء إلا فرارا، وإني كلما دعوتهم لتغفر لهم، جعلوا أصابعهم في آذانهم، واستغشوا ثيابهم وأصروا واستكبروا استكبارا، مركز واسيو وضي، ثم إني دعوتهم جهارا. نبي الله النوح وحليه إله وحريه هبين بوانو ياري حريه هبين إله وحوص إيا السراء لبضى بوانو السراء وقرده جاي حوص نوانو ولفقه سر إيا عاد بوانو قشه جاي
هاري مركا حياته دي النبي الله نوح حياته دم حيكة كومنتاي هبين يا معلم بيكة كومنت هبين يا معلم بوان ودي بولي العلن والإصرار سر يعاد نوان ودي تعودي وحواد يجي وقت يجي جود يجي أو دن تاني قارمة وحقو ودي إلى بين نوح شيء ولقد أرسلنا نوحا إلى قومي فلبث فيهم ألف سنة إلا خمسين عاما سجال بقول إيه كنتن سنة ضوئ بود حين إلهي لهور تجينا سجال بقول إيه كنتن سنة ضوئ بودي إلهه وحدي يا هبين بوان ودي قاري يا أيان ما هك منستن وما هرسن إلهه سري عاد بوان شيء سوى الباء وأقارسي وسجال بقول إيه كنتن سنة ضوئ حين إلهي لهور تجينا حقين عذر دار كيلينا ما هذا عذر دار إنه غني يا إنجا دين أي نبيله الناي دين أي نبيله الناي أو أنا وحبا وأقولين قبيلك وحبا الله أقولي الدولة وحبا الله أقولي وحول بحبا الله أقولي دين تحبا الله ما أقوله وسبب تأين دين توجد مقال الله ناي نكو وحوق قليه أو قليه حق وحول قليه حقي حوله مسكح قليه أيوه اللي حكي على واللي كل حكي على أبا gaari geegi bulay guri geegi reer geegi beertaydi boos geegi laakiin diinteeda ma leh kuwa la xajala ka gashay waxbu galiye diintii muxuu galiye waxa ma galin waxan ka baqaya arurteedi xaaskeegi waxa soo leey ha soo arki meesid allah saalo arintu aad iyo aad bay u adag tahay waa 900 iyo 100 sanadood ayu wadi nabiyullah nuuh عليه السلام يعقوب عليه السلام وعلى نبينا مركي سكرات الموت كو هي دعودي اوداي خيركي اوداي حتى مركي او تغيي ايو سي دردارميا ام كنتم شهداء اذ حضر يعقوب الموت اذ قال لبني ما تعبدون من بعدي قالوا نعبد الهك واله ابائك إبراهيم وإسماعيل وإسحاق إله واحدة ونحن له مسلمون نجا وحلاقة يا وأذيك الصومالي يذمر كودي مريو وابد عادي أربعة واحد عادي عشيمة دلوك عشيمة دو كجرتو يا وحيد ده أنا وأنا كانوا وتجي ياي قلت يا إنس سيدنا مدد بدن إنس كبر عدادنا إنه هل كيف يشوعان هذا بقى أنا كمر كان نفتي قب حضو قبر جاي هل كي سوري ماذا يسود أنت عايد هل كايقو عاصا بلنا إذين نقض حجاب إذين نقض حتى عمرك سماذو ديمانس قبيلك مكاس أورنا يتلك ريرك وحاس أورنا يا محل الربي حتى درين كأجو درين كودو دتكي وناك سنة أم بيدي صالحين تي مرك ديمان يين أي دردار ميال محد دبدا يالي دون تام مركاس ينا شيء جيان إلا والقول ربي والقول تربي نفط قلوبته ذيك الشيء نبي الله محمد عليه الصلاة والسلام هذا الذي سيوحى قدام به الصلاة الصلاة اتقوا الله فيما ملكت أيمانكم صلاة صلاة يا أدومها ودردارا كي قدام به كون وكوش العسن ونقول سي درداريا صلاة دنا أدبون نبي قصي دردار وأدقوا حق ما بحسسني سيد بعدكم مركب way markii hore ba gabigeen oo dhan adduunyo umbayn arinkeen u noqday ka kaalay waxa duti maada hatta nabi muhammad alayhi afdalu salati wa azka taslim dibaato farbadan markii qoomkiisu ay u geysteen aan la koobi kareen allahumma ighfir liqawmi fa innahum la ya'lamun ta'awadi sidii umbu wadi adiga wax laga yaabo maalin hadii dar ilaahi wax ku gaaraan ina tiri halka bana ku gashay bari baba lagu dakhreeyay baa wax igu gaare nabi maxamedna wuxuu leeyahay ilaah wax weeyeen garanayne ilaah qoomkayga u naxaris nabi ilaahi yusuf sawo qariiba oo wiil dhalinyara qurbadan oo garanaysa qariibnimada dib bay leed ayaa waliba xabsi dulmi la xiray u fiirso waqf qariiba wa qariib dulkiisa deegaankiisa dadkiisa buu ka fogaayaa wa arin adag ظلم باهية مع ذلك وحسن دمي أذو أي جران
سجن بيو كجرا حبس وانو حريات هايستان وسلسلة اي كوحران يهين قعمها يا قد مذبا مع ذلك هل كاسو دعوة كوذي هل كاسو دعوة كوذي النبي الله يوسف عليه السلام وعلى نبينا دعوة يدينتا يشغل كيشغل يمسؤوليادو عدقاره وحلو اقمضي معه ومسؤوليات قدوي مسؤوليات قد وحكوتو سيا وجاء من أقصى المدينة رجل يسعى قال يا قوم اتبعوا المرسلين اتبعوا المرسلين نكا كان إلهي حكوت الوامي رك نرقى أمال فك كسو أرضي وقت يصدح ذي الرسول قوم كيلو دري أي ديدين وكهري مادين مو أرن ماشي صدح رسول سكد بطك تاي حجدي واكوكم تاي خلاص أنا قبل لي جمبا أنا ما أرن حقو إلى هيئة المامي وحكيمي مال دروك سنبو كيمي مع ذلك يسعى يسقو أرضية أي سو أرضي شغدو شغدي سيني تاي أي قرنيا تبتي سينو لطوسو أي قرنيا واتي ولي بمركة أي دلين قومكو ككالة ويسك سوكو بينا وقتك أوير درتي ذا وحلو بهاي هاي دين تنمركي إنو حمبارة إنو إن أي لحج علوين أي إنك قشو أفرس أن سوق غاذون أبو بكر الصديق رضي الله تعالى عنه أبو بكر روحو قرتي دعوتتني إنو باهنتهاي وحكبضن إنتو هايستو أردن مركي لوبا هذي حول الدين تن لقو كريالو عيدن كي مسلمين تبحي أبو بكر وايمي محو كياني وحو هنتي لها أردن بو كياني قبي أهم با رسولك واوي دي ما أبغيت لأهلك قال أبغيت لهم الله والرسول إلهي الرسول كيسانو قيم دبضو كسومري وكيمان تقفك قفك مسلم كأه الدنيا تنقود كذا سارا وسيدا يالي كريا عمر هنتدي وهيستي أردن بو بركياني عثمان بن عفان عيدا كي دولي وحي كد دولي يقاديد كي أردن أيو بحش ورقي جنة دونكها إلهي رديه سربي إدوني إننا واربنا لكن وحي نحن حارنا إنا من عدلاء تبدأنا وحي ندوني إنا إنا يسود أولي بالدرجة يد العاد حق إله أين كوه الله أيام أولي بقدرين إنا أبو بكر مردي وسيدا حوليه سيهان تكي سيادات كي سيوردن ويا لي ما لن تدات كي أي ردوبين هذا الكي سيواتقانا حيري أينقص الدين وأنا حي وأي اللي حجعلها كشتي وحبوك كشتي ما أقول أمرك أين الدين تي نقصانته مرنا ما أقبلي كريو وما يلي سيدا السنبا يوضع هايين صحابة رسولك يا سلف كي صالحها ادي اد بيرنتي وداالين جودي غودي وقتي غودو دم بي غليين صحابتي سلف كي صالح تابعينتي ومن تبعها ومسكدا كوي معاصرينتها ان مديه لبا كسو قادن العلامه الالباني ناصر الدين محمد ناصر الدين الالباني وعجمي عرب معها ومن البانيا البانيا دي شعيد دردرتي انور خوجا قلدي سي هل كاسي كسو هاجرين علمي حديثك وحا او قبتي يسدو اوغا شقيهي ويدنكا غرانيا عرب اوغا ما شقينين تو كشقيهي الباني هل كا ايدي رحمه الله عليه الهي نحريست جناسي اسغا اي رجل لميدكا اي علمادي مسلمين تو اودن فني كسترغي كشقيهي وحن جعل هنا سو قاتو مركا عبد الرحمن السميت رحمه الله عليه محوها دكتور أيها طبيبة عفمات كبرتي أيها أدلو قتش عليها بلو فيرسو وحضونين ونلشي سعودا الله وهبيه دعوده ووقفه شقدي وكدح بحي قبي أهانتي با عبد الرحمن الصميد رجل بأمة كلقي بأمديا حسمي مشاريع ديسي وقبتي أين صوكو ابنه حروف وقت جو كوبن أي نضل مرنو وحلا يراها أفريقيا دوجا شقي
سقال يلا باتنسى النضوض بأفريقيا كده شقيني قارض أفريقيا أيوك شقيني هذي تايبرق أفريقيا يبرتما يقلبيتك أنتوا عدم بكون غنغني سقال يلا باتنسى النضوض سقال يلا باتنسى النضوض محوقبتي أي نطل مامن أفرتن دولة ضد أفريقيا أي دعوة دي سقادي وكده شقيني ويسقون لكم مري أفرتن النضوض أفرتن دولة ضد سقال يلا باتنسى النضوض محوقدي سي شنكن يتدوب بقول أو مسجد بوديسي كليجي يا وحي مسلمين تكسروري وحا او غانت كو هيي 15 كن او اغون وحو قوداي عيلشا كو يرير يا كو وداادير مارك لا اسكو درو 9500 او عيل افريكا وحا او ديساي 806 مدرسادود وحو ديساي 4 جامعادود وحو ديساي 4 204 مركز او واوين او اسلاميه وحا او ديساي اسبيتال مستشفى هي مستوصف مركز لا اسكو درو 420 اي اسكو ايو ديساي و هو ديساي 804 مدرسادود و هو بخين جيراي انتي ونو ديمان بشي و هو بخين جيراي او وحسين جيراي 3200 داعي يا معلم ايو بخين جيراي و هو وزعاي كو يا كونتن مليون او مصحف كقر مصحف كقران الكريم كا كو يكونتم مليون أيو غيبي وحدة أبعي لح مليون أو كتاب أو إسلامية أو لغتها أفريقيا لجعها هذلا حق عندي سكوت مسلمي وحق عندي سكوت مسلمي أفر مليون أوقف الله أكبر قارقود ويكبدني يا كوب يتبن مليون بق عندي سكوت مسلمي حين ولاه الهرتجين حين غبرني ما حين نقبلنا إنه تجارتين وما حي قبتين دولتين وما حي قبتين تذكر لها قعنتوا هذا حق لي ما حي قبتين كوبية 8 مليون وحنا كنت أقول قبينا يا قصير أو كوبان وقرا رحمة الله عليه تولين كأمر أي أمد وثنين تأي كوبضنا عين أي أمر أي مركز أي مادن وضي يدي قبيل كاس waa yaa dadweynu tijaabinayna kan diintiisa inuu tijaabinayna abaar baa ku dhacday 3 sanadood bay hayso waxa aan wax rubna maanta rob abaar la abaar baan haystay inaad noo ducaysid si aan roob u helo ujeedada ka dambeysana waa isaga oo tijaabinaya ma aha isaga diintiisa ay tijaabinaya waxa aan wax sheegayn ba ma qarin kristankaanu tijaabinay waxba way noqon waaye marka su'aad iyo aad u murugooday wuxuu waxan gartay in aan anigu shakhsi baanahay ma aha wax la tijaabinaya aniga buu waa diintaydi markaas uu duceeyay aad iyo aad buu ooy intu duceeyay oo hin ka badan buu ooy 3 sanoad kadib markii bay ilaahay roob u keenay sidii bay ku muslimeen qabiilkaas oo diinta islaamka ku soo galeen islaamku ragaas u baahay rag hoole ayuu baahay rag gaantoodu sidaa tahay islaamku ma baahno waxaan ku soo gabagabeynayaa ya lahu min diinin law kaana lahu rijaal alla wa ma haydiin ay tahay wa saadi rakesh sallallahu ala sayidina muhammad wa ala alihi wa sahbihi wa sallam.